بسم الله الرحمن الرحيم اياڪ نعبد و اياڪ نستعين جيئن ته هي جيڪو اڄوڪو ڏينهن آ جيڪو پهرين مئي پهرين مئي آ جيڪو شڪاگو جا شهيد آهن اسان انهن کي ڀيٽا پيش ڪرڻ لاء هڪڙو پروگرام رکيو آ اسان جي پرين پياري دوست مير مولا بخش بروهي جي طرفان ۽ ٻي جيڪا به سنگت آئي آ سڀني جي محنت آ سڀئي دوست جيڪي آهن سڀني جي محنت آهي ان جي طرفان هي پروگرام رکيو آ ڏٺو وڃي ته جيڪو معنيٰ مزوري جو طبقو آهي انهن کي هن دور ۾ به اٺ سو کان هزار روپيو ڏهاڙي ملي رهي آهي ۽ توهان پاڻ ڏسو ٿا ملڪ جي اندر جيڪا مهنگائي آهي چار سو روپيا هن مهل پيٽرول جو ليٽر لڳو پيو آهي چار سو روپيا ڊيزل جو ليٽر لڳو پيو آهي ان ڪري معنيٰ مزور ته پنهنجي جڳهه تي پر مزورن کان جنن جون ڏهاڙيون سوايون آهن آفيسر آهن جيڪي انهن جي به معنيٰ پورت نٿي ٿئي سو اسان جيڪي به اسان جا حڪمران آهن انهن کي اسان اها ئي رڪويسٽ ڪنداسين ته مزورن جي جيڪا ڏهاڙي آهي يا مزورن سان جيڪو به توهان تعاون ڪيو انهن سان تعاون ڪيو وڃي ۽ انهن جي ڏهاڙي وڌائي وڃي ۽ جيڪو پهرين مئي آهي انهن جي لاء مزورن کي موڪل جو ڏهاڙو ملهايو وڃي.